السلام عليڪم ناظرين welcome back توهان ڏسي رهيا آهيو ٽوڊيز ورلڊ مان آهيان شهراز احمد جيئن ته پوئين ايپيسوڊ ۾ اوهان کي ڏيکاريون ويون هيون دنيا جون مخصوص خبرون انهن تي تبصرا انهن جا فيڪٽس فگرز ائين ئي هن ايپيسوڊ ۾ به اوهان جي لاء پوري هفتي جو هڪڙو سٺو هڪڙو مواد کڻي آيا آهيون جنهن ۾ فيڪٽس فگرز نيوز ۽ مختلف پوليٽيشنس جا تبصرا مختلف ڪنٽريز جون جيڪي فگرس آهن ۽ فيڪٽس آهن اهي اوهان جي سامهون رکنداسين. ناظرين شروع ڪيون ٿا ته چين برطانيا مان ڇهه ڊپلوميٽس کي ڪڍي ڇڏيو آهي. اهي ڇهه ڊپلوميٽس اهي آهن جن تي باب چين نالي جو پروٽيسٽر دعويٰ ڪري ٿو ته انهن مون تي تشدد ڪيو آهي. ناظرين هانگ ڪانگ ۾ هڪڙو آئين جاري ٿيو ته جيڪي مفرور ماڻهو آهن انهن جي منتقلي ڪئي وڃي ته انهي تي جيڪي سويلينس آهن انهن هڪڙو اعتراض ڪيو ۽ چيو ته اسان کي اهو اوهان جو جيڪو آئين آهي اهو اسان کي بلڪل قبول ڪونهي ته پوء جٿي جٿي اهي سويلينس موجود هئا دنيا جي مختلف ڪونن ۾ انهن تي اتي انهن اهو پروٽيسٽ ڪيو. اهو پروٽيسٽ برطانيا جڏهن پهتو ته اتي مينچسٽر ڪائونسليٽ جي ٻاهران باب چين هڪڙو مشهور پروٽيسٽر آهي ووڪلسٽ آهي اهو پروٽيسٽ ڪري رهيو هيو ته ان دعويٰ ڪيو آهي ته مون کي مسٽر زينگ جيڪو سينيئر ڊپلوميٽ آهي ان سان گڏ جيڪي پنج ٻيا ڊپلوميٽس هئا انهن مون کي پنهنجي پريمسز ۾ اندر گهيلي ڪري مون تي تشدد ڪيو آهي. مسٽر زينگ هڪڙو سينيئر سفارتڪار آهي. ان بلڪل ان ڳالهه جو انڪار ڪيو. هن چيو ته اسان ڪڏهن به ائين نٿا ڪري سگهون ته ڪنهن به پروٽيسٽر تي اسان حملو ڪيون ۽ ڪنهن به ماڻهو جو ڪو به جاني نقصان ڪيون. جڏهن سي سي ٽي وي ۽ فوٽيجز سامهون آيا ته ان ۾ صاف ظاهر هيو ته مسٽر زينگ جيڪو سينيئر ڊپلوميٽ هيو اهو پنهنجي پنج ٻين ڊپلوميٽس سان گڏ تشدد ڪري رهيو هيو بوب چين جي مٿان ته اتي چائنا ايمبيسي جو جيڪو اسپوڪ پرسن آهي ان اهو تبصرو ڪيو ته برطانيا حڪومت کي کپي ته اهي پنهنجا جيڪي پروٽيسٽر آهن انهن کي جهلي ۽ ائين نه ته اسان جيڪي اسان جا جيڪي ڊپلوميٽس آهن انهن کي اهو پنهنجي ڪنٽري مان ٻاهر ڪڍي اهو ڪلچر جيڪو آهي اهو ڪافي ٽائيم کان هلي رهيو آهي. مسٽر زينگ جو سي سي ٽي وي فوٽيجز تي اهو تبصرو هيو ته ها اسان اهو تشدد ڪيوسين پر اهو تشدد اسان پنهنجي ماڻهن کي سيفٽي ڏيڻ جي لاء ڪيو ويو هيو ۽ اسان پاڻ انهي جي خلاف آهيون ته ڪنهن به پروٽيسٽر کي اسان ڪو جاني نقصان يا انهي جو ڪو مالي نقصان ڏيون. ناظرين هينئر ٻي رپورٽ ۾ پاڪستان ۽ افغانستان جي ڳالهه ڪجي ته پاڪستان ۽ افغانستان جي بارڊر تي هڪڙي شيلنگ ٿي آهي ان ۾ چمن جا ڇهه شهري مارجي ويا آهن ۽ 17 شهري زخمي ٿيا آهن اها پاڪستان جي انويسٽيگيشن جيڪا رپورٽ آهي ان ۾ صاف ظاهر آهي ته چمن جا جيڪي روڊس بلڊنگس آهن انهن تي به ڪافي ڀاري امائونٽ ۾ نقصان پهتو آهي ناظرين هي جيڪا نوڪ جهوڪ آهي اها نئين ناهي اها هلندي آئي آهي. جڏهن پاڪستان آرمي جوابي فائرنگ ڪئي ته هڪڙو طالبان مارجي ويو. ناظرين هي جيڪا نوڪ جهوڪ آهي اها جڏهن طالبانن افغانستان تي قبضو ڪيو تڏهن کان شروع ٿي وئي هئي. قبضي کان فورن بعد طالبانن بارڊر تي هڪڙي چيڪ پوسٽ ٺاهڻ جي ڪوشش ڪئي جنهن تي پاڪستان مذمت ڪئي ۽ پاڪستان 2017 کان هڪڙي ميسو بلڊنگ ٺاهڻ جي ڪوشش ڪري پيو جنهن تي طالبانن مذمت ڪئي آهي. ته هي سيڪيورٽي ريزنس جي ڪري توهان پنهنجي بارڊر تي جيڪا بلڊنگ ٺاهي رهيا آهيو اها اسان کي قبول ڪونهي ۽ جيسين تائين اهي ان بلڊنگ کي اوهان فلي ڊسٽراء نه ڪندا تيسين تائين اها نوڪ جهوڪ هلندي رهندي. ناظرين 2017 ۾ هڪڙي رپورٽ آئي هئي ته جنهن تي طالبانن کان پهرين جيڪا گذريل حڪومت هئي اها به پاڪستان مان ناخوش هئي هينئر پاڪستان جي پرائم منسٽر ان تي هڪڙو تبصرو ڪيو ۽ سخت لفظن ۾ مذمت ظاهر ڪئي آهي. ناظرين برين ڊرين آف پاڪستان هينئر هڪڙو وڏو امپارٽنٽ ٽاپڪ هلي رهيو آهي برين ڊرين آف برين ڊرين جيڪو ٽرم آهي اهو تڏهن يوز ٿيندو آهي جڏهن هڪڙي ملڪ مان اعليٰ تعليم يافته P H D holders computer experts doctors engineers nurses اهي سڀ ٻئي ڪنهن ملڪ ۾ وڃي پذيرائي حاصل ڪن ۽ ٻئي ڪنهن ملڪ کي وڃي فائدو پهچائن ان کي برين ڊرين چئبو آهي. هينئر برين ڊرين جي رپورٽ جيڪا آئي آهي بيورو انويسٽيگيشن کان ان ۾ اٺ لک ماڻهو جيڪي آهن جيڪي ايڪسپرٽس هيا جيڪي ڪمپيوٽر ايڪسپرٽس هيا اڪائونٽنٽس هيا آڊيٽرس هيا ڊاڪٽرس هيا انجنيئرس هيا اعليٰ تعليم يافته هيا اهي پنهنجي ملڪ پاڪستان کي ڇڏي ڪري U A E, Dubai, France, Italy, Germany, Greece انهن ملڪن ۾ وڃي پنهنجي پذيرائي حاصل ڪئي آهي. ناظرين 2022 جي رپورٽ ۾ ٻڌايون توهان کي ته 92 هزار ماڻهو پنهنجي ملڪ کي ڇڏي چڪا آهن. اوورسيز پاڪستانين کان ان ڳالهه تي تبصرو ٿيو ۽ انهن اهو چيو ته جڏهن پوليٽيڪل ان اسٽيبلٽي ايندي آهي ملڪ ۾ ته ان ۾ ڪرائيم، ان ۾ جسٽس، ان جسٽس ۽ اهي ڪافي ساريون جيڪي شيون آهن اهي عام ٿي وينديون آهن ۽ جيڪي اپرچونيٽيز هونديون آهن انهن تي ڌيان گهٽ ويندو آهي. ناظرين هڪڙي جنرل آبزرويشن ڪئي آهي جنهن ۾ 5 کان 6 لک اسٽوڊنٽس هر سال گريجوئيٽ ٿين ٿا جنهن مان 40 هزار 50 هزار اسٽوڊنٽس کي جابس ملن ٿيون انهي مان 20 30 هزار جيڪي اسٽوڊنٽس آهن انهن کي آرٽس جاب ڪرڻيون پون ٿيون ۽ ايز اي ٽريني ڪٿي لڳي وڃن ٿا باقي جيڪي 4 کان ساڍا 4 لک ماڻهو آهن اهي انهن جي لاء ڪا اپرچونيٽي ڪونهي ته هو جيڪا انهن تعليم حاصل ڪئي آهي ان کي امپليمينٽ ڪري سگهن ۽ پنهنجو جيڪو مستقبل آهي ان کي سيڪيور ڪري سگهن يا انهي ۾ ئي ترقي ڪري سگهن انهي ڪري هو پنهنجي ملڪ کي ڇڏڻ جي لاء مجبور ٿي ويا آهن. American education system ۽ Pakistan education system جو اگر ڪمپيرسن ڪجي ته ان ۾ آمريڪا هينئر ڊڪليئرڊ ڪيو آهي ته اسان وٽ ميٿاميٽيشنس سائنٽسٽ هينئر اهي پيدا نٿا ٿين جيڪي گذريل وقت ۾ پيدا ٿيندا هيا ۽ اوهان کي اسان اهو ٻڌائيندا هلون ته اسٽل هينئر به پاڪستان جا جيڪي ميٿاميٽيشنس آهن اهي ورلڊ وائيڊ فيمس آهن، اهي ورلڊ وائيڊ ڪم ڪن ٿا، اهي فري لانس ڪم ڪن ٿا ۽ جيڪي سائنٽسٽ آهن اهي ڊفرنٽ ان جيڪي مون توهان کي ڪنٽريز ٻڌايون وڌ ۾ وڌ يو اي اي ۽ سعودي ۾ اهي ڪم ڪن ٿا، اهي پاڪستاني سٽيزنس آهن پر پاڪستان ۾ اپرچونيٽيز نه ملڻ جي ڪري انهن کي ملڪ ڇڏڻو پيو. ناظرين ڳالهه ڪجي آسٽريليا جي ته آسٽريليا ۾ ٻن مردن جي پٺيان ڇهه ڄڻا مارجي ويا. هي ٻئي مرد پاڻ ۾ ڀائر هيا. هڪڙي جو نالو هيو نيٿيل ٻئي جو نالو هيو گيرٽ ٽرين ۽ هنن جي سندن پيء جو چوڻ آهي ته ان ٻنهي ڀائرن کي بندوقن جو وڏو جنون هوندو هيو. هينئر ناظرين جيڪا رپورٽ آئي آهي آسٽريلين پوليس جي اها اها ٻڌائي ٿي ته اسان هنن کي پڪتو ۽ جوابي فائرنگ ۾ هڪڙو پريشر هڪڙو ٿي ويندو آهي ان ۾ ٻنهي ڌرين فائرنگ ڪرڻ شروع ڪري ڇڏي. جوابي فائرنگ ۾ نيٿنيل گيرٽ ٽرين ۽ ان جي وائيف جيڪا اسٽيسي آهي اهي ٽئي مارجي ويا. هنن ڇهن ڄڻن جي موت کان پوء آسٽريلين پوليس اهو بيان ڏنو آهي ته اسان کي اڃا تائين خبر نه پئي آهي ته هنن جا مقاصد ڇا هئا. جڏهن هنن جي گهر جي تلاشي ورتي وئي تڏهن هڪڙو ڀاري امائونٽ ۾ گنس جو هڪڙو ڀاري امائونٽ ۾ گنس مليون ۽ اهي گنس صاف ظاهر هڪڙو ڏيکارين ٿيون ته ڪا دهشتگردي جي هنن جي ڪا ڪيمپين هلي رهي هئي. ان جي حوالي سان جيڪو هنن جو هوم افيئرس منسٽر آهي ان ڪليئر اونيل اهو بيان ڏنو آهي ته اسان جي آسٽريليا شهر ۾ هميشه کان هڪڙي انتها پسندي رهي آهي ۽ هينئر اها انتها پسندي هڪڙي پيڪ تي پهچي چڪي آهي. جيڪي ڪيمپينس هلن ٿيون، جيڪي ووڪلسٽ آهن ۽ جيڪي باغي جنهن کي چئجي اهي اسان وٽ الاهي مقدار ۾ وڌي ويا آهن، هاڻي انهن کي بري انجام تائين پهچائي آسٽريليا کي صاف ڪجي. ناظرين ڳالهه ڪجي آمريڪا جي ته فرسٽ ٽائيم وائيٽ هائوس کي اهو حڪم ڏنو ويو آهي ته جان ايف ڪينيڊي جيڪو 1963 ۾ يو ايس جو پريزيڊنٽ هيو ان جي قتل بابت جيڪي به دستاويز آهن اهي آن لائين پبلش ڪيا وڃن. هينئر اهي انهن جي جيڪا تعداد آهي فائلز جي اها 13713 آهي. ان 13713 فائلز ۾ 97% جيڪي فائلز آهن اهي شايع ڪيا ويا آهن پر 3% جيڪي فائلز آهن اهي اڃا به هڊن آهن ۽ آمريڪن جي هڪڙي ميري فيرل فائونڊيشن آهي ان اهو دعوو ڪيو آهي ته سي آء اي پنهنجو ڪم صحيح طريقي سان ڪون ڪيو هيو ۽ اهي جيڪي فائلز رليز ڪيا آهن اهي فائلز اسان کي ڏنا وڃن ته اسان انهي تي تحقيق ڪيون. الاهي تجزيه ڪارن اهو چيو آهي ته هاڻي انهن دستاويز مان ڪجهه به ثابت نٿو ٿي سگهي پر ڪجهه جيڪي هسٽورينس آهن اهي چون ٿا ته ان دستاويز ۾ قاتل جي قتل جي وجهه لکيل آهي. ناظرين قاتل لي هاروي اوسولڊ 1963 ۾ هڪڙي K G B Soviet Union جي هڪڙي آفيسر سان مليو هيو. هي اوسولڊ پاڻ به سوويت يونين سان گڏ هوندو هيو پر هينئر هڪڙو جيڪو سي آء اي جي طرف هڪڙو پوائنٽ آف ويو ڪري جيڪي هسٽورينس آهن ۽ ميري فيرل فائونڊيشنس جا جيڪي ميمبر آهن اهي اهو سوال کڻن ٿا ته 1963 ۾ Oswald K G B ۽ Soviet Union جي هڪڙي آفيسر سان مليو هيو ۽ هي حادثو جيڪو ٿيو هيو اهو 13 آڪٽومبر تي ٿيو هيو ۽ هي مليو هيو سيپٽمبر تي ته ڇا ڪي جي بي جو جيڪو سينيئر آفيسر آهي ڇا اهو ان ۾ ملوث هيو؟ پر انٽرسٽنگ خبر اها آهي ته اوسولڊ کي جڏهن 1963 کان پوء 1964 ۾ گرفتار ڪيو ويو ته پوليس هيڊ ڪوارٽر جي بيسمينٽ ۾ نامعلوم افراد ان کي ماري ڇڏيو. هاڻي اهو نامعلوم افراد سوويت يونين جو هيو، ڪي جي بي آفيسر هيو يا اهو نامعلوم افراد ذاتي دشمني ۾ ان کي ماري ويو، اهو سوال 1963 کان اسٽل now هڪڙو پردي پٺيان لڪيل آهي. هاڻي اها خبر تڏهن پوندي جڏهن ٿري پرسنٽ آف فائلز جيڪي هڊن فائلز آهن اهي سامهون شايع ٿين. ناظرين ڳالهه ڪجي پاڪستان ۽ آمريڪن ملٽري جي ته ڊسمبر 14 کان ڊسمبر 16 تائين commander of U S central command general Michael Kurilla Islamabad جو دورو ڪيو. اسلام آباد جي دوري ۾ ملٽري ليڊرشپ سان ملاقات ٿي. Military leadership ۾ chief of army staff general Asim Munir سان ملاقات ڪئي ۽ پاڪ فوج جو جائزو ورتو ۽ ان تي تبصرا ڪيا ۽ جيڪو مين هڪڙو ٽاپڪ هليو ڪنورزيشن ۾ اهو سول اسٽيبلٽي هيو، سيڪيورٽي ڪوپريشن کي ڪيئن مضبوط ڪجي انهن تي تبصرا ٿيا. ٻي طرف ناظرين general mister Michael Kurilla joint chief of staff جي ڪميٽي جي چيئرمين مسٽر ساحر شمشاد مرزا سان ملاقات ڪئي ۽ ان ملاقات ۾ آرمي کي ڪيئن اسٽيبل ڪجي ۽ ڪيئن وڌيڪ مضبوط ڪجي ان تي تبصرا ٿيا. انهن ملاقاتن کان پوء مسٽر مائيڪل ڪوريلا افغانستان ويو، افغانستان جي ليڊرز سان ملاقات ڪئي ۽ انهن ليڊرز سان پاڪستان ۽ افغانستان جي مسئلن تي تبصرا ڪيا. ناظرين ڳالهه ڪجي ڊالر، پائونڊ، درهم ۽ سعودي ريال جي ته هينئر ڊالر 224 تي خريد آهي ۽ 230 تي فروخت آهي ۽ انٽرنيٽ تي 225 ۽ 226 ريشو هلي پيو 225 خريد 226 فروخت ۽ يورو 255 خريد ۽ 297 فروخت، پائونڊ 295 خريد 298 فروخت، درهم 67.20 خريد آهي ۽ 67.80 فروخت ۽ سعودي ريال 64.10 خريد آهي ۽ 64.70 تي فروخت ٿيو. ناظرين جيئن ته اڄ جو پروگرام پنهنجي پڄاڻي تي پهتو انشاء الله ٻئي ايپيسوڊ ۾ ملنداسين نين خبرن سان تيسين تائين پنهنجو جام سارو خيال رکجو فيڊ بيڪ ڏيڻ نه وساريندا مان اوهان جو پنهنجو اينڪر شاراز احمد ۽ اوهان ڏسي رهيا آهيو ٽوڊيز ورلڊ.